السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی، اساں بستی ارائیں دے وچ موجود ہیں۔ جناب قاسم چیئرمین صاحب دی وستی اور انہاں دے فرزند ہن غفران صاحب، اور اے اساݙے انتہائی قابل احترام وݙے بھائی نذیر ارائیں صاحب، میرے والد صاحب دے شاگرد وی ہن، میرے وݙے بھائی وی ہن۔ انہاں کنے اساں آ ڳئے ہیں اور الحمدللہ اڄ وستی ارائیں دی اساں ویکسین مکمل کیتی ہے۔ حبیب شاہ جی تاں ویکسین کر ڳئے۔ کیوں بھئی غفران بھائی؟ جی ہاں، بالکل۔ ویکسین ساری تھی ڳئی ہے؟ بالکل۔ کمپلیٹ ہے۔ الحمدللہ رب العالمین۔ ڳل گھوٹو والی ویکسین اساں اتھاں وستی ارائیں دے وچ کروا ݙتی ہے سارے وݙے جانوراں کوں، اور جیڑھے بھیݙاں ٻکریاں ہن انہاں کوں، ٻکریاں کوں خاص طور تے نمونیا والی ویکسین کروا ݙتی ڳئی ہے، کیونکہ موسم سرما ہے اور موسم سرما دے وچ اے ݙو مسائل ٻہوں زیادہ ہن، ڳل گھوٹو دا مسئلہ تے نمونیا والا مسئلہ۔ ہݨ میں تہاکوں اے ݙسݨا چاہنداں کہ تساں اپݨے جانوراں کوں پیٹ دے کیڑیاں دے گولیاں ہسپتالوں آ کے گھن ونڄو، ٹھیک ہے، او استعمال کرواؤ۔ اور اوندا طریقہ کار اے ہے کہ گولیاں مختلف قسم دیاں ہوندن۔ کوئی گولی ہوندی ہے 50 کلو جسمانی وزن دے اتے ہک گولی ݙیوݨی ہوندی ہے، کوئی ایسی ہوندی ہے جیڑھی 80 کلو وزن تے ݙیوݨی ہوندی ہے، کوئی 100 کلو وزن تے ݙیوݨی ہوندی ہے، کوئی 150 کلو وزن تے ݙیوݨی ہوندی ہے، مختلف ہن۔ جیڑھی وی گولی اساݙے کنے اویلیبل ہوسی، دستیاب ہوسی، اساں تہاکوں ݙس ݙیسوں کہ بھئی اے 150 کلو والی ہے، اے 100 کلو والی ہے۔ ہوں حساب نال تساں اے جانوراں کوں استعمال کرویسو۔ اوندا فائدہ اے تھیسی کہ پیٹ دے جملہ کیڑے، پھیپھڑیاں دے کیڑے اور باقی جگر دے کیڑے اوندے نال صاف تھی ویسن، لیکن او ڳبھݨ جانوراں کوں کینا ݙیسو، ٹھیک ہے نا؟ اور ایں توں علاوہ صفائی ذرا بہتر کرو، جیویں آہل پروں کٹھا تھیا پئے، او اݙوں کٹھا تھیا پئے، اے کٹھا نہیں ہووݨا چاہیدا۔ اوندی وجہ اے ہے کہ حالی تاں سردیاں ہن، جوں ہی تھوڑا جیہا موسم گرم تھیندے، ہیندے وچوں چچڑ، جواں، خارش، الرجی دے امراض اتھاں شروع تھی ویندے۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اس توں علاوہ جیڑھا جانور فرض کیتا حالی تاں ڳبھݨ ہن، تازہ سوا جانور، اوندے تھݨاں دے سوراخ کجھ زیادہ کھلے ہوئے ہوندن۔ ایہہ جراثیم گوبر والے، پیشاب والے، ٹھیک ہے نا جی، اے اوندے تھݨاں دے ذریعے اندر چلے ویندے۔ تھݨ سوڄ کر ڳئے، ڳلٹی بݨ ڳئی اور اتھاں میسٹائٹس، تھݨاں دی سوڄ دا مسئلہ شروع تھی ڳیا۔ اوندے نال کیا تھیندے؟ کھیر گھٹ ویندے، تھݨ مریج ویندن، ڳلٹی پئے ڳئی، تہاݙا خرچہ ودھ ڳیا، جانور خراب تھی ڳیا۔ لہذا صفائی ستھرائی ایں جگہ دی بہت ضروری ہے۔ اور جتھاں وی جانور کھڑے ہوون، اے میسج تساں ݙوہیں بندیاں نے پوری وستی کوں ݙیوݨے کہ صفائی نصف ایمان ہے، صفائی ٻہوں زیادہ بہتر رکھیسو۔ اور ماشاءاللہ قاسم چیئرمین صاحب تاں خود چنی گوٹھ دے چیئرمین رہ ڳئے ہن اور صفائیاں تو اوں دور اچ تھیندیاں ہن نا سر۔ ہائے ہائے، اساں کوں یاد ہے، لیکن ہݨ او دور کوئی نہیں، کچھ شے کائنی۔ بس اللہ تعالیٰ آسانیاں فرماوے۔ آمین بجاہ النبی الکریم و چہاردہ معصومین۔ اللہم صل علی محمد و آل محمد۔